اصلا بيني وبينكم يمكن ما اطول مع الغرب، شويتين كذا واروح مع ابو هلا، احتمال كبير. باقي بفكر في الموضوع. ما شاء الله قاعدين يقوون بشكل ملحوظ. طماع طماع، انتم دائما تدخلون في النية. قد سويت كل الانجازات في العسكرية، تبغاني اصير مجرم ساطي واحب الخصام؟ قد سويتها 3 سنوات ورا بعض مسوي الشيء هذا. يلا وش باقي ما سوينا؟ ايش باقي؟ يلا فكروا معاي، ايش باقي؟ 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 شخصية غامضة ما حد يفهمها، هذا اللي قاعد اسويه. انتهى. الاهداف في راسي ما راح اشاركها. شخصية متقلبة ما حد يفهمها، وكل ما انفهمت الشخصية أبى أجننكم. لو إني كمجرم عادي كان خليت سايكو ينعدم، بس أنا من صالحي سايكو يبقى.